تیݙا رحم کرم کس لیندا پئے، وت قہر وسا کوئی آہ نکلے۔ ہاں۔ اتھائیں ڳالھ او مزاج آلی ہے۔ ہاں۔ تیݙا رحم کرم کس لیندا پئے، ہاں۔ وت قہر وسا کوئی آہ نکلے۔ ہاں۔ میدان اچ حمد بلب تھی کے ہر شکوہ قد کوتاہ نکلے۔ ہاں۔ تہوں تر تر ݙیہداں راہ تیݙے، متاں جیوݨ دا کوئی راہ نکلے۔ متاں جیوݨ دا کوئی راہ نکلے۔ غم خوار بدن دا جی چھٹسی، یا سک نکلے یا ساہ نکلے۔ واہ، واہ، واہ۔ ٻیا ہا، تیݙے بھالے رکھ رکھ لکھ تھیویں، اکھ نال چݨیم ککھ راہ دے بن تنخواہ دے۔ واہ، واہ۔ سندھ سودھ کے پچھدن کتھ ویسیں، پندھ پوہ دی رات سیاہ دے بن تنخواہ دے۔ ہر جذبہ پاک سڄاک میݙا، لیلام کرائی مل پاہ دے بن تنخواہ دے۔ تیݙی تانگھ تے رکھ غم خوار ݙتن، بھاہ نال انبار کپاہ دے بن تنخواہ دے۔ السلام علیکم دوستو، پروگرام فن اور فنکار دے نال آل منظور نیوز چینل تے میں ہاں تہاݙا میزبان اشفاق سر۔ کیا حال ہن دوستو؟ ٻہوں ڈھیر سارا ٹائم گزر چکے، کافی عرصے بعد ملاقات تھیندی پئی۔ امید ہے تساں سارے سڄݨ خوش ہوسو۔ اساں دعا کرینے ہیں اللہ تہاکوں خوش رکھے۔ اڄ اساں پروگرام فن اور فنکار دے نویں مہمان دے نال تہاݙی خدمت وچ حاضر ہیں۔ ڈھیر سارے دوست ساکوں میسج کریندے ہن، کالاں کریندے ہن، بھئی استاد بشیر غمخوار صاحب دا پروگرام کݙاݨ ہوسی؟ میں اے ٻجھارت نہیں ٻجھوائی، ایں واسطے ناں ݙسی ڳیاں پہلے۔ ساݙے نال اڄ استاد شاعر، مہان شاعر، ساݙی سرائیکی وسوں دا ٻہوں وݙا ناں ہے شاعری دے وچ۔ ساݙے نال اڄ موجود ہن استاد بشیر غمخوار صاحب۔ انہیں نال ملدے ہیں، انہیں دی شاعری سݨدے ہیں، انہیں دے نال حال حویلا وی کریندے ہیں۔ آؤ دوستو، ملدے ہیں استاد بشیر غمخوار صاحب نال۔ استاد صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام جناب، بسم اللہ۔ خیر خیریت سئیں؟ ٹھیک ہیوے؟ ٹھیک ہو؟ تہاݙیاں محبتاں ہن سئیں، اپݨے قیمتی وقت وچوں ساݙے چینل کوں ٹائم ݙتے۔ مولا خیر کرے، فرائض وچ ہی ہوندے، منت نہیں ہوندی۔ تہاݙیاں محبتاں ہن سئیں۔ اپݨے وسیب دی ہی کوں۔ ساݙے ناظرین بڑی تانگھ وچ ہن سئیں، سک وچ ہن۔ استاد صاحب دا پروگرام انہاں کوں مولا خوش رکھے، بھلا تھیوے۔ محبتاں ہن سئیں انہاں دیاں، سارے دوستاں دیاں۔ جیڑھا ڳل پیا پوندے پووݨ ݙے، کئی زخم جگر دے دھووݨ ݙے، ہک ݙینہہ اے خیر دا لنگھ ویسی، توں عید منا میکوں رووݨ ݙے۔ استاد صاحب، بشیر تاں ہاوے پئے، جی۔ غمخوار تک دا سفر کتنے عرصے اچ کݙاں تھیا؟ بشیر تقریباً ہم میں 71 اچ۔ اچھا، واہ۔ 71، 72 دے آخر اچ، یا 71 دے آخر اچ۔ صحیح۔ 72 دے اوائل اچ، اوں ویلے میں بشیر غمخوار ہم۔ صحیح۔ ولا اوندے وچ ہی غمخوار دے ہووݨ اچ، جی، ہک بندے دا ہتھ ہے۔ اچھا، واہ۔ اے بندے دا ݙسیسو نا؟ او نہ ݙسے نا، او بالکل۔ او ساݙا دوست ہا، کلاس فیلو ہا، حمید خان قیصراݨی، حمید اللہ خان۔ اچھا سر۔ کوٹ قیصراݨی دا ہا۔ جی۔ تے میں ہک پہلا ݙوہڑا لکھیا تے پچھے اوں کوں سݨایا۔ یاد ہے سئیں او پہلا ݙوہڑا؟ اللہ کرسی یاد ہی آویسی۔ اچھا سئیں۔ تے انہیں پچھے تخلص، میں اوں کوں مظلوم استعمال کیتا۔ اچھا، واہ۔ جی ہاں۔ ساݙے ناظرین کوں مطلب ہے پتہ لڳے، شروع تساں مظلوم لکھیے نا۔ جی ہاں، جی ہاں۔ او ولا پی ٹی سی کٹھے کریندے ہاسے راجن پور۔ جی۔ تے او میکوں آکھیا، بشیر مظلوم نہ ہووے۔ اچھا۔ تے میں آکھیا، وت کیڑھا ہووے؟ صحیح ہے۔ او آکھے، غمخوار یا ایویں کوئی ہووے۔ اچھا۔ او میں انہاں دے آکھے تے۔ یا ایویں کہیں دے وچ مطلب ہے غمخوار بݨے۔ ہاں، ہاں، بس او جو مشورہ ݙتے، میں آکھیا، چا تہاݙا جو روح ہے۔ صحیح۔ تے اے ذرا ہے غمخوار ہوسی۔ اوندے بعد میں اوکوں آپ ہی پسند کیتا، انہاں دے مشورے دے بعد۔ اور او ناں سئیں ساݙے پورے پاکستان دے وچ گونجدے۔ جی ہاں، باقی اے سفر او ہے۔ جی ہاں۔ ایندے اچ پہلے پہلے سب کنوں وݙی ڳالھ ہے، بندے دا دیانتدار ہووݨ ضروری ہے۔ واہ، صحیح ہے۔ کجھ گھرے شعر و ادب دی مطلب۔ شعر و ادب دی وچ بھی مطلب ہے سفر وچ۔ ہاں۔ ݙوجھی ڳالھ اے ہے مؤدب ہووے۔ مؤدب، صحیح ہے۔ شعر و ادب دا سفر جو ہے، جی ہاں۔ تاں اوکوں مؤدب ہی ہووݨا چاہیدا ہے۔ بالکل صحیح آہدے ٻیٹھے ہو۔ ٹھیک ہے نا سائیں؟ جی ہاں۔ تے ولا اوں کنے علاوہ مقصد ہے اساتذہ جنہیں دے جنہیں ہن، کوئی کہیں دا استاد ہے، کوئی کہیں دا۔ جی ہاں۔ استاد کنے علاوہ ایں سفر وچ میݙے نال جیڑھا ادیب مزاج لوگیں راہبری کیتی ہے، رستہ لائے یا کجھ اصلاح کیتی نے یا مشورہ ݙتے نے۔ جی۔ تاں انہیں چوں ہک در محمد راوی ہے۔ واہ۔ در جیڑھا ماݨے امداݨی دے نال پچادھوں ٻاہندے۔ اچھا سر۔ ٻیا ساݙا اپݨا سردار غلام سرور خان کربلائی۔ واہ۔ او وی ایویں سمجھیندے ہن میکوں جیویں میں انہاں دا شاگرد ہاں۔ اچھا، واہ واہ۔ جی ہاں۔ مطلب انہیں تہاݙی حوصلہ افزائی وی کیتی، حوصلہ افزائی وی کیتی ہے، مقصد ہے ولا ایݙے شاہی نے۔ جی۔ او عمر تو پہلے پہلے تو بندہ پڑھ ہی نہیں سڳدا سٹیج تے۔ جی جی، ایویں ہوندے سر۔ او ولا اپݨا سبق ݙیندے ہن۔ سٹیج دے حوالے ہاں، بلے انہیں فرمایا ہک دفعہ، جی۔ تہاݙے کول تہاݙے جج ہی سامݨے ٻیٹھا ہووے۔ ٹھیک ہے نا جی؟ جی۔ کوئی ڈاکٹر، کوئی ہووے، تساں ایویں سمجھیسو، پڑھیا ہویا صرف میں ہاں تے اے بھیݙا ہے۔ واہ، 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 واہ۔ اے کربلائی صاحب فرمایا۔ صحیح ہے۔ اچھا استاد جی، اے ڳالھیں تاں تھیندیاں رہ ویسن، ناظرین بڑے سک اچ ہوندن، آہدن کلام نہیں سݨدے، تساں ڳالھیں ڈھیر کر ویندے ہو۔ او پہلا ݙوہڑا امید ہے، میں کوشش کرینداں، ایویں ہک تاں اچانک جو تھی ڳئے نا۔ جی۔ اے دل ڳالھی تیکوں ہٹکیا ہم، توں کہیں دے نال پیار نہ کر۔ ہائے ہائے، ہاں ہاں، واہ واہ۔ اے دل ڳالھی تیکوں ہٹکیا ہم، توں کہیں دے نال پیار نہ کر۔ ممکن اے یاد ہی نہ آوے۔ اچھا، کجھ ٻئی سݨا۔ ہاں، ٻیا سݨوا ݙیندا۔ ہک بند ہک سݨوا ݙیندا۔ چلو، اے آغاز تھی ڳئے، پتہ تاں لڳے ہی۔ ہاں، جی ہاں، جی ہاں۔ لکھی آوے پہلے۔ جی ہاں، جی ہاں۔ ٻیا بند ہک پراݨے جو میں عرض کرینداں۔ ارشاد سئیں۔ جݙاں بھک تے ہم بھوئیں راہزن ہائی، دریا گھر پیاں گرداب لٹے۔ آہا، واہ واہ۔ جݙاں بھک تے ہم بھوئیں راہزن ہائی، دریا گھر پیاں گرداب لٹے۔ واہ۔ سک سیڑھ تے ساہ سک بند کیتے، گھر سݙ کے سکھ سیلاب لٹے۔ واہ واہ، واہ واہ۔ گھر سݙ کے سکھ سیلاب۔ سکھ سیلاب لٹے۔ اتھاں پھینگاں ہن، اتھ چھولیاں ہن۔ اچھا، واہ۔ چھت مونہی چھل غرقاب لٹے۔ واہ۔ چھت مونہی چھل، چھت مونہی چھل غرقاب لٹے۔ اور غمخوار سریر سمندر کوں تفریق دے تنگ تالاب لٹے۔ واہ، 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 تفریق دے تنگ تالاب لٹے۔ واہ، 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 واہ۔ اچھا استاد جی، تہاݙا مطلب اے شروع دے وچ ہی صنف یا پسندیدہ مزاحمتی شاعری کوں تساں اپنائے؟ مزاحمتی شاعری اونویں تاں بندہ جیڑھا ابتدا کریندے، اوندی صنف ایہا ہوندی ہے۔ اچھا۔ تے او ولا حالات دے نال نال جیڑھے مطلب اے لوکاں دے کرب، ناانصافیاں، ظلم، مظلومیں دی کیفیت ݙیکھ کے اتھوں پچھے جذبہ ہے جیڑھا او ان تے گھن آئے۔ اچھا، واہ، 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 واہ۔ ہاں، ڈھیر سارے تہاݙے جی ہاں، جا وسیب سارا ہݨ تاں اڄاں وی اڳے کریہہ دے مرض اچ ہاسے۔ جی ہاں۔ کریہہ ساݙے واسطے ٻہوں وݙا المیہ ہا، جتھاں پاݨی کائنا ہوندا۔ جی ہاں۔ پیوݨ دا پاݨی میکوں یاد ہے، تونسے میں پڑھدا ہم، گھر کنے پیدل ویندا ہم، 3 میل تونسہ ہے۔ اچھا۔ شام کوں ول آندا، ساکوں پاݨی جیڑھا ہے، او بھرݨا پوندا کہیں کھوہ توں، کہیں کھوہ توں۔ واہ، اچھا سر۔ تے او ولا بھروں اساں، کنی بارش ہووے ہا تے پچھے میں گھروں آکھے نا بھئی، مٹھا پاݨی ہے تے کئی ݙیہاڑے بھر رکھو تاکہ کوئی دال یا لسی سٹے۔ صحیح ہے، اے المیہ ہا۔ چھڑا پاݨی سݙیندا۔ چھڑا پاݨی سݙیندا، کہیں بند دی کمبیل اچ، کہیں ٹوئے اچ۔ جی ہاں، جی ہاں۔ اے عذاب تے ݙیہدے رہ ڳئے، بھڳیندے وی نال رہ ڳئے۔ صحیح۔ جی ہاں۔ تے اوندے بعد ولا اے جیڑھا ساݙے معاشرے دے وچ وانجھ تھئے یا ناانصافیاں تھئن۔ جی، جی۔ ولا تساں ہر دور نال مطلب ہے میں ہر دور نال مقصد ہے تقریباً۔ جی۔ بھٹو صاحب دے پہلے پہلے۔ جی۔ او انہیں ہفتہ خواتین منایا ہا۔ اچھا سر۔ یا تے او اوندے وچ انہیں عورت کوں حقوق ݙتے ہن۔ واہ۔ انہیں دا مقصد کجھ ایویں ہا۔ او تاں اساں چونکہ ساݙا ہک بلوچکا رواج، رسم یا فقیر وائیں سہی۔ جی۔ او اے ہا بھئی عورت صرف اوں ویلے چار دیواری چ ہووݨی ہئی۔ جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ بس او وی ایویں تھیا مقصد ہے۔ پچھے اوندے بعد جوں جوں ولا کجھ شعور تھیندا ڳیا، کجھ اے مطلب ہے احساسات، جی۔ جتھاں باریکی نال کݙاں گزردے ہن، کہیں کرب وچوں تو او تقریباً انہیں ترجمانی تھی ویندی ہے۔ واہ۔ جی۔ کوئی مزاحمتی بند یا مسدس؟ مزاحمتی بند ہک تاں ہے، ذرا میکوں پکا یاد ہے، اس تے سݨیا ہے دوستاں دا۔ بسم اللہ سئیں، بسم اللہ۔ میݙے نال نہ اڑ نہ تاں جو کجھ ہائیں، میں وقت کوں ݙس ݙو ٹوک ݙسائیں۔ آہا، واہ واہ۔ میݙے راہ دا روڑئیں روہ کائنیں، جتھاں ٹھاکسیں ٹھوکر ٹھوک ݙسائیں۔ واہ۔ متاں تخت تے بخت دی تریڑ ڄمائیں، یک لخت وڳاڑ سنجوک ݙسائیں۔ آہا۔ میں جیکر مچ غمخوار پیوم، کائنات دیاں نبضاں روک ݙسائیں۔ کائنات دیاں نبضاں روک ݙسائیں۔ واہ واہ، واہ واہ۔ تے اچھا استاد جی، اے شہراں دے نال کیا مسئلہ ہوندے؟ کتھائیں مطلب تہاݙے اساں جیڑھے بند ݙٹھن، اتھیں کتھائیں شہر زیادہ تر جھیکنی وائی ہے محبوب دے حوالے نال، اگر کتھائیں آندی ہے۔ تساں کتھائیں مطلب ہے کہ ودھ ویسن ساہ غمخوار میݙے توڑے نہ الوا میݙے ݙیکھ تاں سہی۔ جی، جی۔ اور ودھ کتھائیں اے تیکوں رسݨ دا شوق ہے سوچ کے رس، میکوں منتیں کرݨ دا ݙا بھل ڳئے۔ اے کیا کیفیت ہے؟ اصل بنیادی اے وقت دے نال نال دی کیفیت ہے۔ اچھا سر۔ اے ضروری نہیں جو فیصلہ ہے بندے دا۔ صحیح ہے۔ او جیڑھے حالات دے کہیں چوک یا موڑ توں گزردا پئے، جی۔ او اونویں اگر شاعر ہے، جی ہاں۔ تاں او اپݨی آپ بیتی بیان کرݨی ہے۔ صحیح ہے۔ مطلب اساں زیادہ شعراء کوں ݙٹھے، انہیں دے وچ اے خودداری والے نہیں ݙٹھا کوئی۔ جیویں تساں اے ڈٹ کے مطلب فیصلہ کر جی ہاں، جی ہاں، جی ہاں، بس او ایویں آ ویندن۔ ولا مزاج سوکھا تاں نہیں بدلدا۔ اچھا، واہ۔ جی ہاں، جی ہاں۔ واہ، واہ۔ غزل دے کوئی شعر یاد آندے پن؟ غزل تے شعر کجھ یاد آ ویسن۔ جی ہاں۔ ہک تاں پراݨی غزل ہے ٻہوں۔ کوئی نہیں مسئلہ، ساݙے ناظرین واسطے نویں ہے، ساݙے چینل واسطے۔ جی ہاں، جی ہاں۔ قافلے دا فرض بݨدے، واہ، راہبر سانجھا بݨائے۔ واہ واہ، واہ واہ۔ قافلے دا فرض بݨدے، راہبر سانجھا بݨائے۔ واہ۔ راہبری دا شوق ہے جیکوں اٹھے رستہ بݨائے۔ واہ واہ۔ راہبری دا راہبری دا شوق ہے جیکوں اٹھے رستہ بݨائے۔ رستہ بݨائے۔ واہ۔ اور ٻیا شعر تقریباً قابل توجہ ہے۔ بسم اللہ۔ سڑ کرائیں تھیسن خزاں دی حکمرانی دے گواہ۔ واہ۔ سڑ کرائیں تھیسن خزاں دی حکمرانی دے گواہ۔ واہ۔ تاہوں بہاریں درخت دے پتریاں دا رنگ ساوا بݨائے۔ ہاں، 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 واہ، واہ۔ تاہوں بہاریں درخت دے پتریاں دا رنگ ساوا بݨائے۔ اور کر ݙتس محروم ٻہوں لوکیں کوں شب خیزی کنے۔ واہ، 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 واہ۔ کر ݙتس محروم ٻہوں لوکیں کوں، واہ، شب خیزی کنوں۔ نیندر دے جیرھے محبتی بسترا کھٹڑا بݨائے۔ واہ، واہ، واہ۔ نیندر دے محبتی نیندر دے جیرھے محبتی بسترا کھٹڑا بݨائے۔ اور شر ڳلی کوچے تے قابض ہے چدھاروں شہر وچ۔ واہ، واہ۔ شر ڳلی کوچے تے قابض ہے چدھاروں، واہ، شہر وچ۔ چھت کنوں ہر شخص گھر دا طاق دروازہ بݨائے۔ واہ، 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 واہ۔ چھت کنوں ہر شخص گھر دا طاق دروازہ بݨائے۔ تساں ہک فرمیندے پئے ہاوے کہ مجبوریاں۔ جی۔ تے تقاضے زندگی دے۔ واہ واہ۔ ایں چسیندے پئن رت ساݙی۔ واہ۔ تقاضے زندگی دے ایں چسیندے پئن رت ساݙی۔ مہینہ ساتھ نہیں ݙیندی مہینے دی کمت ساݙی۔ واہ واہ واہ، مہینہ ساتھ۔ مہینہ ساتھ نہیں ݙیندی مہینے دی، مہینے دی کمت ساݙی۔ کمت ساݙی۔ ٻیا ہک شعر اڳوں یاد ہے۔ جی۔ اور توڑے پکے محلے دے، واہ، محلے دار پکے ہیں۔ اچھا، واہ واہ، سوہݨا شعر ہے۔ پکے محلے دے محلے دار پکے ہیں۔ اوہے کندھاں چویڑی جاں اوہا تروئے دی چھت ساݙی۔ واہ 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 واہ۔ ٻہوں محبتاں سئیں تہاݙیاں، ڈھیر سارے محبتاں سئیں۔ اچھا استاد جی، اے جیڑھی ساݙی سرائیکی ہݨ تھیندی پئی ہے، شاعری سرائیکی دے وچ خاص کر، یا ایں ساݙے وسیب دے وچ، ایندا مستقبل کیا ݙیہدے پئے ہو تساں؟ اوندے مستقبل دا مسئلہ، ایں شاعری دا جیڑھا ویندا پئے زیادہ تاں اونکوں پتہ لڳسی۔ اچھا سئیں۔ میں ہی رستہ ایز اے استاد شاعر تساں ایز اے استاد دی میری گزارش ہے، سرائیکی جیڑھی ساݙی زبان ہے، جی۔ اوندا ہک اپݨا انداز ہے، اوندا ہک لہجہ ہے، اوندی ہک ثقافت ہے۔ جی۔ عموماً ہݨ جیڑھا ہے بحراں تک، جی۔ قافیے ردیف تک وی اردو دے مکس تھی ڳئے۔ مکس تھی ڳئے۔ ولا پھر یعنی انداز اردو والا ہے یعنی اوندا۔ سرائیکی شاعری دا جیڑھا مزاج ہا، او تاں ٻہوں گھٹ ملدے۔ اچھا، واہ، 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 واہ۔ بالکل، سارے ناظرین ہی نہ ہاں، ہاں، بالکل، بالکل۔ کوئی ایجھی ڳالھ جیڑھا مقصد ہے، ہاں، شاعر جیڑھا ہوندے نا سئیں۔ جی ہاں۔ بے شک مطالعہ، پڑھݨ، جی۔ سݨݨ، اوندا معاون ہے۔ بالکل۔ راہبر نہیں۔ ٹھیک ہے۔ اگر کوئی مطالعہ کہیں کتاب توں پڑھ کے بندہ شعر یا کہیں واقعے کوں پڑھ کے۔ جیویں استاد جی آکھیا ویندے زبانیں ترقی کیتی ہے، جیویں دور ترقی کریندے پن۔ زبان دی ترقی کرݨ دا مقصد اے نہیں جو کہیں زبان دے 60 شعر ہو۔ تساں اتھوں کن مطلب ہے جو مطلب ہے زبان ترقی دا مطلب تے اے شاعر جیڑھا ہے۔ جی۔ او مطلب ہے کوئی اختراع، کوئی مرکب، جی۔ کوئی ساݙے کول سرائیکی دا لفظ۔ جی ہاں۔ او تخلیق تک شاعر ہک زبان دا خالق ہے۔ واہ۔ ٹھیک ہے، او الفاظ، مرکبات، تشبیہ، استعارات، او اپݨے تخلیق کریندے۔ ہݨ ساݙے کول ہک زمانہ لکھیا ویندا ہا، تانگھی۔ تانگھی، صحیح ہے۔ راہ بھلیندڑ۔ جی ہاں۔ یعنی انتظار کرݨ والے دے مترادف۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تے میں او ہک یاد مصرع تے میکوں ہکو یاد ہوسی۔ ہاں، دلربا میں تیݙا انتظاروں جو ہم تھی ڳئے بے تاب رستے تیݙے۔ واہ واہ، واہ واہ۔ میں ݙٹھا۔ اچھا۔ ہاں۔ بھلا ہݨ دا کیا آہدے تساں سرائیکی کوئی مطلب اے، اصل مسئلہ اے تاں زبان جو ترقی کیتی ہے، کہیں ٻی زبان، ترقی یافتہ زبان دے 60 ترقی نہیں آہدا، ارتقا نہیں آہدے۔ اچھا سر۔ او آپ ترقی کرے۔ اے ٹھیک ہے۔ ہاں، ہاں، ہݨ مثال دے طور تے کوئی شے ہووے، میں کہیں اردو دی غزل پڑھاں اور ٻہوں سارے لوگ پڑھدے ہی ودن۔ جی ہاں۔ ایویں او جون ایلیا دا ہک شعر ہے۔ جی۔ مقصد ہے، جو دیکھتا ہوں، وہی بولنے کا عادی ہوں۔ اچھا، جو دیکھتا ہوں۔ جو دیکھتا ہوں، وہی بولنے کا عادی ہوں۔ میں اپنے شہر کا سب سے بڑا فسادی ہوں۔ اچھا، واہ۔ میں اپنے شہر کا او مقصد ہے اصل شاعر دے باہر اوندا انداز، اثرات۔ اے میں کوشش کیتی ہے، کوشش نہیں ہوندی، بلکہ شاعر چھوٹے وݙے دا جیڑھا اے تصور ہے یا کانسیپٹ ہے، اے غلط ہے۔ اچھا۔ اے بقول صوفی تاج لنگاہ۔ صحیح ہے۔ انہیں ہک پروگرام تے فرمایا ہا، شاعر دے واسطے ݙو آپشن ہن، تریجھا ہے کائنا۔ اچھا، واہ، کیڑھے ݙو؟ او چھوٹے وݙا نا۔ اچھا۔ یا او شاعر ہے یا نہیں، بس۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ شاعری وی بݨیندی ہے وݙا چھوٹا۔ ہاں، ہاں، مطلب ہے، او شاعر یا تاں ہے یا تاں نہیں۔ صحیح۔ بس اے دی وݙا چھوٹا درمیانہ، اے تقسیم ہی غلط ہے۔ اور ایک سچ ہے، ہر کوئی دے اتے اتفاق ہی کریندے ہو، شاعر دے وچ کوئی حصہ جیڑھے ہوندن، او ودیعت شدہ ہوندن، یعنی پروں کہیں طرح میں آندن۔ کوئی بند سݨاؤ اساݙے ناظرین کوں سئیں۔ بند میں عرض تاں کریندا، جی ہاں۔ کوشش ہی کریندا ہاں، تاں جیویں عرض کیتم پراݨا نواں جیویں ہوسی۔ کوئی نہیں سئیں، کوئی نہیں، سݨاؤ سئیں، جیڑھا ہے۔ جیویں ݙکھ سکھ تائیں تقسیم کیتن، ول ٻی کوئی ونڈ نہیں تھی سڳدی۔ آہا، واہ واہ۔ تیݙی نفرت نال نیاز میݙی کر ناز گھمنڈ نہیں تھی سڳدے۔ واہ۔ رت روپ وٹا کے زخمیں دا کہیں کول کھرنڈ نہیں تھی سڳدی۔ توڑے مکہ ناں غمخوار نسی، تیݙے شہر دو کنڈ نہیں تھی سڳدی۔ واہ، واہ، واہ۔ تیݙے شہر دو کنڈ نہیں تھی سڳدی۔ خوبصورت سئیں، ٻہوں ہی خوبصورت۔ استاد جی، اے جیڑھی مشاعرے دی شاعری ہے یا قاری دی شاعری، ایندے چ کوئی فرق تہاکوں نظر آندے؟ کوئی فرق کائنی۔ ہکو رنگ ہے؟ ہکو رنگ ہے۔ بس ڳالھ اے ہے، جیڑھا شاعر نہیں۔ جی ہاں۔ اچھا۔ او آہدے اے شاعری مشاعرے دی۔ جیویں آکھیا ویندے مشاعرے دے وچ کوئی انداز اپنا کے، انداز اپنا ہے ہی کائنا۔ نہ، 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 اصل ڳالھ ہے شعر بھاویں اوندا صنفاں تاں ہن شاعری دیاں۔ بھاویں بندہ قطعہ کھڑا پڑھدے۔ جی ہاں۔ بھاویں رباعی کھڑا پڑھدے۔ جی۔ مسدس ہے، بند ہے، ݙوہڑا ہے۔ جی ہاں۔ آزاد نظم ہے۔ صحیح ہے۔ اگر ڳالھ جان وچ ہے، تے اونکوں یعنی ڳالھ اوندی زندہ ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تاں او بندے کوں آپ اٹھ لیندی ہے۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ اے اچھا، جیڑھا بندہ مثال دے طور تے، ایویں ہک گروہ ہے سہی۔ اچھا۔ جیڑھا آہدے ساݙی شاعری کتاب دے ݙا دی ہے۔ اچھا۔ تے ایندی جیڑھی ہے سٹیج دے ݙا دی ہے۔ اچھا، اچھا۔ اچھا، میں ایجھے ویلے تک مجبوری کنے انہاں نال متفق ہاں۔ اچھا۔ میری شاعری کتاب دے ݙا دی تاں ہے نا۔ میں نہیں چھپوائی۔ تے انہاں کنے پچھو جنہاں شاعری کتاب دے ݙا دی ہے۔ ساݙے ناظرین اے ڳالھ نہ منیسن جو تہاݙی شاعری کتاب دے ݙا دی۔ تساں معقول جواب ݙتی ونڄو۔ کتاب کیوں نہیں چھپویندے؟ یا او میری مجبوریاں، مطلب مصروفیات۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ اچھا، ولا جیڑھا بندہ آہدے میری کتاب دے ݙا دی ہے۔ ہاں۔ ہݨ میری شاعری ہے سٹیج دے ݙا دی۔ جی ہاں۔ میں تاں سٹیج تے ونڄݨا۔ صحیح ہے۔ انہاں کنے پچھو جنہیں کتاب دی شاعری ہے، کتاب دے ݙا دی، اس مشاعرے چ کرانا نا۔ ہاں، ٹھیک ہے۔ ڳالھ تے اے وی جائز ہے۔ ٹھیک ہے نا؟ اے ڳالھ میرے سݨݨی چاہیے کہ بھائی اے ہے۔ اور اقبال خان کوں ہک دفعہ ہک مرحوم آکھوں ہے تاں جیندا۔ تے اقبال خان کوں آکھیا سی، اے استاد بشیر غزل دا نہیں لکھ سڳدا۔ اوں آکھیا تیݙا استاد او شاعر ہے جیڑھا اس کوں سارے استاد منیندے ہو۔ واہ۔ استاد شعراء جو ہے۔ واہ، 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 واہ۔ اگر اونکوں تساں اے سمجھیندے ہو جو استاد شعراء ہے، جی، ول تے کوئی ٹینشن تاں اوں تاں ݙوہڑے غزل بݨا ݙتے توں۔ ہاں، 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 واہ، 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 واہ۔ ٹھیک ہے۔ اے ہا اقبال خان دا ایویں مختصر جیہاں۔ استاد جی، او شعر یاد آندے پن، غمخوار دل کݙوکݨا پتھر تھیا ودے۔ ہاں، اے آ بس۔ ہاں، اے جے سݨاؤ اڄ کجھ تھوڑے جیہے۔ ݙو چار شعر ہن۔ کوئی نہیں۔ جی ہاں، جی ہاں۔ محبتاں تو جا۔ آ ڳئی نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ۔ واہ، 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 واہ۔ آ ڳئی نصیب نال کوئی زخم۔ کوئی زخم ݙے کے ونڄ۔ ڈھاندا پیاں۔ نہ، اڳلے شعر چ۔ اچھا، اے مطلب انہاں کوں آندے، جیڑھے سݨی ودن یا قاری گھنسن۔ آ ڳئی نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ۔ ٻیا ہے شعر، ہݨ تئیں تاں سر تے سال ݙو سایہ بݨائی ریہے۔ واہ، واہ۔ اے شعر منظر عام تے نہیں آیا۔ ہݨ تئیں تاں سر تے سال ݙو سایہ بݨائی ریہے۔ ہاں۔ ہانڈ ڳئے تیݙا رومال کوئی زخم۔ ہاں، ہانڈ ڳئے تیݙا رومال۔ بالکل اے شعر نہیں سݨیا سا پہلے۔ ہانڈ ڳئے تیݙا رومال۔ کوئی زخم ݙے کے۔ کوئی زخم ݙے کے ونڄ۔ زخمیں دی زہر ظرف دی پروردگار ہے۔ واہ واہ، واہ واہ۔ زخمیں دی زہر ظرف دی پروردگار ہے۔ اے شعر وی ویندے۔ او ہا گھن ڳئے جیڑھے مقام تے، اڳلا شعر۔ ہاں۔ جھیڑا جناب دا۔ واہ۔ ڈھاندا پیاں سنبھال، کوئی زخم ݙے کے ونڄ۔ ہاں۔ غمخوار دل۔ غمخوار دل کݙوکݨا پتھر تھیا ودے، ݙیکھوں تیݙا کمال، کوئی زخم ݙے کے ونڄ۔ تہاݙیاں محبتاں سئیں استاد جی، ساݙے چینل المنظور تے تشریف گھن آئے ہو، پروگرام فن اور فنکار واسطے کجھ ٹائم کڈھے وے۔ اے اساں جیڑھا سلسلہ شروع کیتا ہوئے شعراء دا، ادیبیں دا یا گلوکاریں دا، فن اور فنکار، اے کیجھاں سلسلہ، ایندے بارے؟ اے سلسلہ تاں ٹھیک ہے۔ جی ہاں۔ لیکن جیڑھے مقاصد واسطے ہݨ تساں ہی محسوس نہ کریسو۔ صحیح ہے۔ تساں اے سلسلہ شروع کیتا ہے۔ اچھا۔ نہیں، اساں تاں صرف شعراء کوں اڳوں تے آنݨ واسطے۔ او بڑی اچھی ڳالھ ہے۔ جی ہاں۔ انہیں دی شاعری اساں کہ جیں لوکاں تک نہیں پہنچی، یا جیویں شاعر سٹیج تے ویندے تے شاعری سݨاوݨ لڳ ویندے، اوندی گفتگو دے لوک ترسان۔ گفتگو دی ڳالھ ہے، جتھاں ہی کوئی پروگرام تھیندے، جی۔ اے وسیب واسطے تے پروگرام بالکل ٹھیک ہے۔ جی۔ جتھاں کوئی مشاعرہ، جی، تھیندے، جیویں جنیوں شریف ہے، گوہر والا ہے، واہ۔ مہریال دا مشاعرہ ہے، جی۔ یا ٻئے سالانہ چنڳے وݙے پروگرام تھیندن۔ جی۔ تے او تقریباً لائیو یا یوٹیوب تے چلدن۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ سمجھدے پئے۔ اگر اے کہیں کوں تریہہ ہے جو میں وسیب وچ پڑھاں تے ایہو کراں، او غلط ہے۔ ٹھیک آہدے پئے۔ ہاں، او آپ اڳوں کر رکھا۔ ہݨ خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی۔ جیلے ہک فرد اپݨی حالت بدلݨ دی کوشش ہی نہیں، او سو چارے کرے، اتھاں تہاݙے کول آ ونڄے، کہیں ٹی وی تے، کہیں مطلب ہے، اے الیکٹرانک میڈیا تے، اگر او لڳا ہی ونڄے سوشل میڈیا تے، تاں او اے نہیں جو سوشل میڈیا اوکوں چا کے تے اڳوں تے ونڄ کھڑیسی اوندے مقام کوں۔ او آپ محنت کریسی تے کجھ تھی ویسی۔ بالکل صحیح آہدے۔ باقی گلوکاری ہے تہاݙے کولوں یا مقصد اے ہے، انہاں تعارف تاں تھیندا پئے۔ ٹھیک ہے۔ اور حوصلہ افزائی ہے۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ باقی میں ایں حوصلہ افزائی دا قائل ہی کائنی، میں تیݙی محبت کرے آں۔ ہاں، ملک منصور ساݙا دوست ہے، مہربان ہے۔ تہاݙیاں محبتاں ہن۔ ہاں، وگرنہ تاں جنیوں شریف والے تہاݙے سامݨے دی ڳالھ ہے۔ واہ۔ او میں نمی جتھاں ونڄ سڳیا، نمی ونڄ سڳیا، بس۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ اللہ تھیوے تہاݙا، مولا تہاکوں کامیاب کرے۔ ہک دفعہ اپݨے چینل دی طرفوں، اپݨے چینل دی پوری ٹیم دی طرفوں۔ مہربانی سئیں، میں بالکل ایں وسیب دا بندہ۔ دوستو، ساݙے اڄ دے پروگرام دا ویلا توڑ کوں پڄ ڳئے۔ نویں مہمان دے نال ولا اڳلے پروگرام وچ تہاݙی ساݙی ملاقات تھیسی۔ اوں ویلے تئیں اپݨے میزبان اشفاق سر کوں ݙیسو اجازت۔ اللہ سوہݨے دی امان۔ پاکستان زندہ باد۔